السبسي والمرزوقي بجولة إعادة ورهان على التحالفات. يا خوتي التوانسة، أهلا وسهلا بكم. على بالي بكم تتبعونا برشا برشا في ال journal. كاين deuxième tour، على بالي بلي كاين بزاف منكم ما فوطاوش، ولكم الحق في ذلك، هذا بلد ديمقراطي. حاب فقط نفكركم برك باللي هذاك الشيخ اللي في عمره 87 سنه، هذاك السبسي اللي رايحين تفوتيو عليه، اللي خرج الاول في ال premier tour، هاو واش قال للجزيرة خاوتي. الظروف لأول مرة في تاريخ تونس أن انتخابات حرة ونزيهة وشفافة. معنى كده انك بتعترف ان كل الانتخابات حتى في عهد بورقيبة كانت تماما. مزورة. هذا مش اعتراف، هذا معروف. حتى حينما كنت انت وزير تماما تماما، نعم. شفتوا خاوتي؟ قال له معنى هذا انك تعترف ضمنيا بان الانتخابات التي كانت في وقت بورقيبة كانت مزوره. قالوا تماما تماما. قالوا الناس كلها على بالها. السي محمد، يا رايحين تفوتيو على مزور في عمره 87 سنة خاوتي، وعنده le charisme، عنده le charisme dentaire. وفيما يخص قص الحقائق وفيما يخص أيضا فيما يخص Si no le ayuda a la fábrica, el camión no está. ¡Ay, tú me daba mil tacos, me caía al suelo! Yo ya cogía los tacos, los arrastraba. ¡Que allí venía el camionero! ¡Todavía está ahí por ahí! السي محمد، شفتوا، شوفوا شو يقول لفرانسيس سيادهم. Ça va se passer, ce second tour؟ D'abord, il faut savoir que ceux qui ont voté pour M. Marzouki, c'est les islamistes. Ce sont que eux qui se sont arrangés pour être avec lui, c'est-à-dire les cadres de Nahda, c'est-à-dire le parti qu'on appelle, qui est encore plus extrémiste que cela. Nous avons aussi avec lui les salafistes djihadistes et nous avons avec lui les ligues de défense de la révolution qui sont tous les partis violents. شفتوا خاوتي، او يقول لسيادو، يقول لهم باللي اللي فوتاو على المرزوقي وكل des islamistes، وكل des intégristes terroristes cyclistes. انا جاتني واحد البرية من عند واحد التونسية تاع داعش، مسيو السبسي 87 ans s'il vous plaît، تحوس تهضر معاك، نخليها تهضر معاك مسيو السبسي. سي الباجي، أنا هدى إدريس، امرأة تونسية، دكتورة مرحلة ثالثة في قانون الأعمال، محامية وروائية، وكتبت الشعر زادة. مارست المسرح وشاركت في برشا مسرحيات في التياترو وعلى مسرح قرطاج والحمامات. نموت على الكتاب بالعربي والفرنسي، ونشيخ على السينما والرسم والموسيقى. نحب على الجو واللمات والخرجات مع الأصحاب والأحباب. أنا اخترت المنصف المرزوقي رئيس تونس على خاطر هو الضامن الوحيد ضد رجوع الاستبداد، وباش نصوت له في الدور الثاني باش نحمي وحدة الشعب والبلاد. أنا مانيش سلفية جهادية، أنا مانيش عنيفة ومتطرفة وإرهابية، أنا ديمقراطية. أنا امرأة تونسية بالفم المليان، ونقول لا لتقسيم التوانسة، لا وألف لا. وانا انتخبت الدكتور زاد. انا مواطن تونسي نسكر، اما كي نسمع الاذان نهبط كعبه البيره من يدي. الدكتور محمد منصف المرزوقي انتخبت المنتخب على خاطر معاه عرفت انه باش تضمن حرياتها وحقوقها. الدكتور محمد منصف المرزوقي انتخبته طالبه في الطب، عندها كرهبه وتخرج كل نهار سبت تسهر هي واصحابها في boîte، تشطح وتعمل جو وتروح امورها واضحه. الدكتور محمد منصف المرزوقي انتخبه راجل عمره 50 سنه، يفيق في الصباح يمشي يخدم، يروح يرتاح شويه، يمشي القهوة يعمل طرح شكبه ويروح ذمريته، ماهوش ارهابي يظهر. الدكتور محمد منصف المرزوقي انتخبه محسن شوليقة ولد حومتي، لا علاقة ليه ولا عمره عرف القبلة منين ولا عمره ركعها، وانتخب المرزوقي. ارهابي هذا؟ هذه التونسية من داعش سي سبسي، هي دازت لك برية، ان شاء الله تكون استقبلتها. انا نحوس نهضر معكم انتم خاوتي التوانسه، مانيش شاتي ن influencer كم، شاتي نقول لكم فقط باللي السيد هذا. عنصر من النظام السابق، وإن لم يكن ذلك فهو كبير السن، 87 سنة. أولادنا كانوا يسقسيونا بعد 50 سنة، يقولوا لنا حكموكم ناس في عمرهم 70 سنة و75 سنة و87 سنة كما هذا مسيو السبسي. كيفاش راح نجاوبوهم خاوتي؟ مسيو السبسي باش نعطيوكم عليه هكذا ال CV ديالو هكذا خاوتي. مثلا مساندته الامارات، عطاو له زوج طوموبيلات مصفحة باش يدور فيهم في تونس، وقالوا له كان تربح نعطيوك الملايير الممليره. وراح للسيسي واحتفل بحفل الجيش المصري اللي قتل 3000 مصري في رابعه العدوية وفي النهضة. مثلا راح سواريس هذاك ال voyou تاع les Égyptiens اللي جا ملاير من الجزائر وهرب، قال له كان تربح نساندك نجي ندير المشاريع في تونس. رانا نمشيو avancer à l'arrière، ما تخليهمش يديروا لكم avancer à l'arrière خاوتي عايشكم. والمرزوقي كان ضد بن علي، حياته طول هو opposant، ضد السراقين، ضد les طرابلسي، جراح معروف، c'est un médecin، مش سراق، ما عندوش سيارات مصفحة، ما عندوش des voitures banalisées. الحملة تاعو دارها بسواردو، باع الكتاب تاعو ننتصر او ننتصر وسواردو او يصرف فيهم، مش سراق. الرجل الوحيد اللي ساند المصريين في المأساة تاعهم، الرجل الوحيد الذي استضاف مشعل في تونس، الرئيس الوحيد العربي الذي وقف له نواب البرلمان الأوروبي وصفقوا له. فقط من شاتيكم خاوتي توانسة يغتصبوا الثورة تاعكم من جديد. هذا ما كان. وزيد نفكركم خاوتي توانسة اللي طاح لهم ال moral، كاين بزاف ما فوتاوش. والسبسي كي جا premier في premier tour ça veut pas dire بلي خلاص، هاي la preuve في الرئاسيات الفرنسية بين فرانسوا ميتيرون وجيسكار ديستان، ميتيرون جا الاول ب 43% وجيسكار ديستان 32%، بيناتهم 11 نقطة. بصح في اخر المطاف فاليري جيسكار ديستان ربح ب 50% والاخر 49، طلع له وندبلو وعقبوا بنقطة. Tout est possible. خوتنا التوانسة خاصة اللي خارج تونس لازم تفوتيو على مستقبل بلادكم، ما تفوتيوش باش نوليو marche arrière. وربي معاكم وتحيا تونس.